بسم اللہ الرحمن الرحیم، بے عظمت بسم اللہ الرحمن الرحیم، بے حرمت بسم اللہ الرحمن الرحیم، بے فضل بسم اللہ الرحمن الرحیم، بے حق بسم اللہ الرحمن الرحیم، لی خمسۃن بحق مظلوم، میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما۔ آخری دعا ہے جڑے اللہ اور 14 دے محتاج ہیں، او ضرور آمین آکھے۔ میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما، ازاداری صحیح امینت، خرچ اخراجات، لنگر نظر و نیاز، سیدہ سلام اللہ علیہا دے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرما۔ میری مخدومہ، میرے بھائیاں نے خرچ کیتا ہے اپنی شان دے مطابق، تو ساتھ آ کرے اپنی شان دے مطابق۔ اس خاندان وچ کوئی مریض ہے تو شفا عطا فرما، کوئی مقروض ہے قرض ادا فرما، کوئی بے اولاد ہے وارث عطا فرما، جنہوں نے عطا کی تنی انہوں نے زندگی دراز فرما۔ تمام خاندان اچ اتفاق اتحاد نصیب فرما۔ ذکر حسین دا، لنگر مظلوم کربلا دا، امام برحق دی آمد تک عزت و احترام، عاجزی و انکساری نال اس گھر چ جاری اساری، اس مجلس آزاد ثواب بطفیل محمد و آل محمد جملہ مومنین مومنات درون پہنچے، خصوصاً ساڑے بزرگ مرحوم مغفور حاجی عاشق حسین قیامت مرحوم دروپ فطور، امام حسین دا سایہ نصیب فرما، امام حسین دے نوکرنچ نام معشور فرما، حاضرین دے بچان دی زندگی دراز فرما، امام زمن دا جلد ظہور فرما۔ میرے بھائی رضوان دی زبان اچ مزید تاثیر عطا فرما، مزید عزت اور ترقی عطا فرما۔ اللہم صل سلوات پڑھو بلند آواز نال، جنہاں دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے، سلوات بلند آواز نال پڑھو۔ میں تواڈے نال رلداں، کوشش کردے ہیں متاں اچھی پڑھ لیندے ہوں ذرا سلوات۔ اللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين والعاقبة
متاقین ول جنات صلاة والسلام على الرسول الكريم بالقاسم محمد اما بعد قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون بلند الصلوات کوئی لمبی چھوڑی گفتگو نہیں انتہائی مختصر اور انتہائی جامعہ ڈپٹی میں حکیر طالب علم دی حیثیت پیش کرنا چاہتا جس بندے رسالت ماب تے کلمہ پڑھیا وہ مسلمان ہے حتمن کے نماز پڑھے کھول کے شیعہ سرواوے یا سنی دیوبند بریلوی اہل حدیث کوئی رول قانون اصول پرہیں پنچیت دے مطابق اسنو کوئی بندہ کافر ثابت نہیں کر سکدا جس بندے رسول تے کلمہ پڑھا ہوئے سمجھ آن دی پہ یہ توارے نال بڑے اچھے چہرے ماشاءاللہ مجلس دی الحمدللہ زینت لوگ بیٹھے اس نو کشامت نہ سمجھے نہ میرے میارے نہ ایسی میری عادت ہے بڑے عزت علی گھران دے افراد ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن یعنی کہ جس نے بھی رسول تے کلمہ پڑھیا وہ مسلمان تو آپ کو سمجھا نہیں بھی باب یہ اتھا ہتھ رکھ کے نماز پڑھے اتھا کھول دے وے مسلمان کافر پرے وچ نہیں ثابت ہی سکتا اجائی جڑے مہربان سر ہلاون دی تکلیف فرما رہے ہیں چلو جملہ تبدیل کر رہے ہیں مت زبان اللہ تعالیٰ راتی کھل ویندہ ہوگے مشرک وہ ہوندے ہیں جڑا اللہ کو نہ مننے کافر وہ ہوندے ہیں جڑا نبی کو نہ مننے منافق وہ ہوندے ہیں جڑا علی کو نہ مننے مجھے آنڈی پی گزارے مہربانی شاید ایک بندہ اللہ کو بھی منین دے تھوڑا میک دا آواز اچھا ایک بندہ اللہ کو بھی منین دے رسول کو بھی منین دے علی کو بھی منین دے بات کس پر ہیں چو کافر کافر تا نہیں بندہ فرد واحد دا اگر کوئی حکم ہوئے تو علیہ دا گر لے پنچیت دے حساب نال مشرے کافر نہیں بڑھ جب کلمہ رسول تے پڑھے آپ پہبند ہے دو چیزیں میں ختم کرنا لگا ایک قرآن تواری آواز نہیں ہے تواری نہ آگا فرنڈ تے باسو تو ذرا بیدار ہو کے یعنی کہ ایک قرآن ایک مصطفیٰ بھی یہ کہیں دا پہبند نہیں نہ مولوی صاحب دا نہ بھائی جان زاکر صاحب دا نہ کہ بلوچ خان چودری ملک پھر ناصر شاہ جی کسے دا پابند نہیں قرآن اور رسول دا پابندے جو اللہ دی کتاب آکھے او مننے جو رسول دا آرڈر ہے او مننے اگر زندگی عزت نال گزارنا چاہندے
قرآن اور نبی دا پابند بن کے راوے نیک مشورہ ایسا بطول گواہ ہے جہن دے ہوتے چارہ نہیں خرچ نہ ہوں تے زندگی دے کسے موڑ اچھ گھاٹا آوانے ناصر نوت کی پورا کرن واسطے تیارے قرآن دا پوچھنا ہوئی تو اہل بیت تو پوچھ اہل بیت دا پوچھنا ہوئی قرآن تو سمجھ آنے کو گزارش کی مہربانی خان قرآن دا پوچھنا ہوئے اہل بیت دا پوچھنا ہے قرآن اور قرآن جو آنکھے منو جو آنکھے جو رسول آنکھے تسلیم کرو کیوں یا وچ نہ کرو جڑے سر بیٹھے ہلین دے ہو سامان تو آپ کو کہہ نہیں دسا بھی سر نہیں ہلین دا میں تڈن دا تہاڈے کول پڑھن لگا جڑا تکی وی اتنا تے رضوان ہی اتنا ٹھیک ہے نا اللہ ہن دوہے اے کلاس تے اللہ دوہا سارے بیراواں دی زندگی دراز کرے مولا عزت اسا تے سارا دا احترام کرندے ہیں جو حاجی صاحب دی اولاد ہے ساڈے تے دل وچ قبر ہے نا تو اس واسطے میں پرانا تہاڈا نوکر ہاں تے میں جویں تہاڈے مزاج جاننا بلوچاں دے مقصود پوریاں دے ایویں تھوڑے بندے جان دے ہو تہاڈے ذہن وچ کی بھی اسا سر ہلے سو تے لگا وے سی میں تہاڈے سر ہاں وپار دی گل کھڑا کرے نا پرہے وپار دی گل ہے نا مطلب تہاڈے ذہن وچ ہوے بھی اسا چپ کر ویسو تے پندرہ وی پنجی ادھا گھنٹہ پڑھ کے تے نکلا گیٹ وہ جڑا میں بند کرا کے میں تو نکلن دینا میں تو تہاڈے سر ہاں پچھا نہ دیکھو کو نہیں بند کرایا یعنی کہ قرآن جو آنکھے منو جو رسول آنکھے منو بیا بچڑے جیونی کہیں دی نہ من جہیں دی منے سے خوار تھی سے پریشان ہو قرآن ہے کیا قرآن پاک قصیدہ ہے مدینے والے سرداراں دا یہ کام کریں دے گئے ان اللہ قرآن بنا کے خان جی بھیجیں دا مثلا رسول کنگی دیتی ہے اللہ قرآن بنائے زلفاں اتھائیاں اللہ قرآن بڑھائے اون جڑا سر علیہ سی میں کو وہم پہ ویسی نبی گلی چھوڑے اللہ قرآن بڑھائے نبی تیر مارے اللہ قرآن بڑھائے اہل سنت دا چوتھا خلیفہ مسلطے ہے اللہ قرآن بڑھائے بطول دا حاکم رکوئی چکی ہے اللہ قرآن بڑھائے ابو طالب دے بچڑے انگوٹھی دیتی ہے اللہ قرآن بڑھائے بطول روٹیاں دیتی ہیں اللہ قرآن میرے بسم اللہ ہن علی انگوٹھی دیتی ہے بس آخری بات اللہ قرآن اچھا جماعت آئی عام پیش نماز نہ آئی آمنا دلال جماعت پہ کریں آمنا دلال احمد مختار نماز پہ پڑھیں عام پیش نماز تو بھائی جان ہائی نہیں اگر اسے پنڈال اسے امام بارگاہ اسے گراؤنڈ اگر پیش نماز جامعہ دا نماز پڑھاوے تو بیا رشو سے قید ملت آونے تو بیا رشو سے آقا خمینی آونے تو بیا رشو سے امام زمانہ جماعت کرامن تو بیا رشو سے بول پو نا توارے نا آلا توارے نا جتھا حیاتی ہوئی احمد مختار بھائی نزاکہ شاہ جی جی وہ نماز میں پڑھا تو کتنا اجتماع ہو سے تل دھرن دی جہا کوئی نہیں تل دھرن دی جہا کوئی موڑھے نال موڑھا لگو سری نال سری لگی تکبیرت الحرام ہتھیلیاں کعبہ دی طرف کر کے سدھیاں کن تک لے آنا اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمدو للہ رب العالمین سائل اندر وڑ پر سیر علایہ میں نہ بات ابھی دکڑو تا ہو سائل اندر وڑ وہاں کہ جی پیش نماز تو گھن کے آخری مقتدی تک سب سن دے پائے ہو اللہ دا گھر اللہ دی عبادت اللہ دے عبد
اللہ دے نام دا سائل ہاں، مالک دے نام تے پیا منگنا، پیش نماز تو گھن کے آخری نمازی تک کوئی ہے جڑا اللہ دے نام تے میں غریب سائل کو عطا کرے، لیکن میری شرط ہی کہے دیوے سہی، دیوے اپنی شان دے مطابق۔ ہائے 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 ہائے، تانو سمجھ ہی نہیں آئی، تہاڈے نال زبان اللہ زبان اللہ، مہربانی جڑا، مگر میری شرط ہے دیوے سہی، دیوے اپنی بولو شان دے مطابق۔ گھر اللہ دا، ہائے میرا اللہ، گھر اللہ دا، عبادت خدا دی، سائل اسم استعمال کیتا ہے اللہ دا، اگو شرط رکھی دے وے اپنی شان دے مطابق۔ اتھائی ارمان لگ دے، بلو چو دکھ لگ دے، نشتر چل دے، امام حسین گوائے نشتر چل دے، جڑی چنگی گل خان جی دفن چکرن سا کو بڑی تکلیف تھی، بیا کہیں کو ہووے تے بھاوے نہ ہو۔ میں سوالیاں اللہ دے نام دا سائلا۔ اچھا دیکھو، بلکہ انجک تکی دے دیرے تے بیٹھا ہوں، رضوان کول بیٹھا ہوں، تو کوئی آکھے جی دیو اللہ دے نام تے، میں دے تو ضروری نہیں جو میں دے، میں کو گھر میں دے، رنگ پور اڈے تے کھڑو کے میں دی تے شکایت نہ کرے سی، او تک سی رضوان دے بوئے تے گھنٹا کھڑو تاریاں اٹھائی کہنے دیتا، تکی دے دیرے تے گھنٹا کھڑو تاریاں چارا نے کہنے انا بھیرا ماں دی شکایت ہے نا، میں دی تا نہیں، میں تا بہمانا پرانا، میں دا نا تا تا چاوے آجو نو تا کچھ خالی ولے آتا، وہ تا میرے گھر دی شکایت ہے نا، انارا ہٹ کا وے کہیں یا مرین دہی میں بیٹھے ہو زبیر دے، سارے بلو، اگر تکی دے دیرے تو سائل ہٹ بنجے انہاں دی شکایتے، رضوان دے دیرے تے گھنٹا سوالی کھڑو تراوے تے چار انہ نہ ملے اس گھر دی شکایتے، نو تک چخالی والا آوے تا میں دی شکایتے، میں تا مہمانا، ترائے دفعہ وہاں کہے کوئی ہے جڑا اللہ دے ناتے عطا کرے، علی جو انگوٹھی دیتی ہے علی کو پتا میں اہمیت جاننا جو اللہ دے گھر میں آیا، انہ چو کوئی نہیں آیا، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، تو سمجھ آندی پہ گزارے تھی یا نہیں پہ، سائل دے سامنے علی ہاتھ لمبا کیتا، کوئی ایڈا سیانا ہا منگانا لا سکنڈ نہیں لگو، انگوٹھی لا گیتا، اجب بہر نہیں نکلا جو آیت آگئی، انما ولیکم اللہ، اللہ پہ دے پہلے ولی میں خود دا، ورسولہو، ماشاءاللہ طلباء بیٹھیں علماء بیٹھیں فاضل بندے میری تقریر سن رہے ہیں، ورسولہو اے ہودی جڑی ضمیر اے خدا لے پاس، اللہ پہ آدھے دوسرا ہے میرا رسول، واللزینہ آمن اللزینہ یقیمون السلاة ویوتون الزکاة وهم راکعون، اللہ پہ آدھے تیسرا ولی او ہے جڑا نماز بھی پڑھ دے اور حالت رکوع وچ میں اللہ دے نام تے زکاة بھی دے، سمجھ آندی پہ، یعنی کہ اللہ دے نام تے زکاة بھی بولو دین دے، پیو انگوٹھی دیتی ہے رکوئچ اپنی مرضی نال، پتر دی انگوٹھی لتھی ہے ظالم دی مرضی نال، واہ واہ اللہ سلامت، بسم اللہ جوانی نصیب، سبحان بڑا، پیو انگوٹھی دیتی ہے اپنی مرضی نال، پتر دی مندری لتھی ہے ظالم دی مرضی، بیٹھا ہی ایک مین سنگی نمازرت نال، صرف کو ناموری واسطے نہیں، میں کافی دیر دا حاضر تھیا، میں ایک بانی دی حیثیت رکھتا، اللہ تمام عزاداراں دے بچوں دی زندگی کرے، جتھو جتھو کو ٹر کے اسلام آباد تک، پنڈی سرگودا جنگ لاہور تک، جتھو جتھو بھی این امام حسین دی عزت دے صدقہ مولا سارا دی زندگی دراز کر، نال خاندان دے، نال بھراواں دے، نال اہل خانہ دے،
اے ساڈے عزیز بھرا وقت معلوم تک آباد و شاد مولا کہیں دا محتاج نہ کرنے تے ہر میدان اچ بطول دا صدقہ عزت ہونے جمالا دیدامی علی رات جڑے حسین میرے کول آئے نا اوے لے کلا ادے امامے تو گھن کے تے نالین تک ترے دفعہ سجاد دے بابے میں کو آخ ہے جیشے پسند ہوئی میں لہا دے تے ہون رنے ہو رنے ہون ہو بسم اللہ سیدادہ اس تو بڑے بسم اللہ جوانی نصیب میں لہونے لہال تو سا ہے نہیں کی تھی میں تو آریا شکلہ پیا دے دا بھی ہے کر چھوڑو تاکہ سواب اچ اضافہ ہو جائے باقی کوئی نہیں سواب اچ اضافہ ہو جائے آدھے انگوٹھی بڑی سونی آئی کمر بند جڑا ہائی علی اکبر دے نان کا دیتا بڑا سونا ہا آدھے میں انگوٹھی کو بھی ڈٹھے تے کمر بند کو بھی ڈٹھے وقت میں کوئی شرم آندہ آدھا جو آپ کھڑے تکی میں منگا ذہن اچ میں رکھے کہ موقع ملا تا گھنسا ادھے رات گزر گئی ڈامی دا دیں ابھر پیا ابھرے تے لاشاں چامڑ لگ گئے صرف چند بندے درمیان والے رہ گئے باقی خان جی یقین کرے بچڑے جی منی سارے روندے بیٹھے بسم اللہ سید آدھے ابھرے تے لاشاں چامڑ لگ گئے دیگر تک 71 لاش چھائیس آدھے بڑا زخمی آ بڑا زخمی کم تک پڑے ہوئے میرے عزیز بیٹھن وچ بھائی نزاکت شاہ جی مولا بچڑا دیوی اے میں نا ممبر پہ گا میں کو سین بطول دے زخمی پاسے دی قسم جی میں کتاب اچ بندہ روایت پڑھ دے جو میں اونج پڑھ سانتے بلوچ ہونے مر ویسا اشارہ کرے سان جائیں ہائے نہ کی تی نکھ گھن کے ویسا ایڈا زخمی آدھی گرے لے کوئی حسین دے کنڈا لے پاسے کھڑو ویا تا سامنا بندہ ڈستا ایڈا جنو شرم آوے سر جکا کر باوے جڑا عبادت سمجھے دے وین کر کے رو ہاں میں نے آگا بسم اللہ سید آگا بچڑے جی مولا پرد سلامت آدھے ایڈا زخمی ہا کوئی دیگرے لے کانڈا لے پاسے کھڑو ویا سامنا بندہ رستا ہر بندہ نہیں روندہ اکتے مہر لگے تا تاہاں جانا بڑا زخم ابھرے تے لاشاں چاوان لگ گئے اکبر دی لاش شئیس قاسم دے ٹکڑے عباس دی لاش تے گئے اصغر کو دفنایا حبیب بریر زریر قطار بچڑا دی قطار صحابہ دی قطار براوہ دی قطار مہمان ادھے جنگی بڑی سونی کی تیس بڑا لڑے تصویا بکھیا شاید نہ لڑے لڑا بھین دے آنکھے تے امیر سن شاہ جی بھین دے آنکھے تے لڑے اگر جائے ہونی آئے نہ کیتی مقدر دا گلہ کرے یہ جملہ والد صاحب انہوں نے بسم اللہ دا ثواب انہیں مولا صاحب فرمین دے انہیں جڑے ویلے سلام کرنا ہے نا آخری بھین دا بھین ہاتھ پکڑ کے وکھرا گن گئی میرے دے دامی بی بی دیکھ کے آدھی اممہ دا جایا مدینے چٹو رہے ہیں 28 کو 6 مہینے تھی گئے کدہ کوئی گل کی تھی مولا فرمائے نے نہیں منت کرے نہیں تائیں آج کسوینے دی گرے لے میں ڈوڑیاں تو بعد شام لگا وجنے شام اچ میرے کل عورتوں پوچھن تا سہی بھرا کیوں جی آوی میں دسیسا نمازی دسیسا روزے دار سونا کتنا بھیڑ مار ونجی جو کوئی عورت پوچھے چا لڑدہ کی میں ہاں میں تا تیری جنگ نہ ڈٹھی ہیک حملہ کر کے دکھاؤ ہائے کر چھوڑو جو میں شام منج کے دساں سجاد دا بابا لڑدہ کی میں ہاں تیری جوانی دی قصہ میں ایڈا رنے جو تلیاں زمین تے لگیاں تے رو رو کے بیٹھے آدھن اون ویلے جنگ دا آکھے جڑے دیکھنا لے ٹور گے
میں کل سویرے آکھے ہاں میرا اکبر میرا عباس میرا حبیب میرا زریرا میرا مریرا واہ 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 سبحان اللہ سبحان. بس آخری مکان ہے تھا ہکو وین سنو میں ختم کرنا اگر ناراض نہ تھے وہ جڑا کی دے انہیں جھولی پھیلا بو اپنے واسطے اپنی اولاد واسطے سڑے مرحوم چاچے واسطے دعائیں منگے اتھا ہی ایک وین سن گنو دیگر لے کس گئے جمال آدھے میں انتظار جنی ابھی نی لاوے شام تھی وے تے میں ونیا آدھے نی وی لتھے تے اندھارا ڈاڈا میں لاشیں ٹور پیاں یہ جملہ ہی اوکھا مخدوم صاحب پڑھتا ضرور ہون مرد دیو تا مر ونجو بلوچو میں لکیندہ نہ پڑھتا آدھے میں خوش تھیاں جو حسین دی لاش ہے آدھے غور نال ڈٹھے تا حبیب حبیب دی لاش ہے آدھے جو میں غور نال ڈٹھے مرسن شاہ جی تو حبیب دی لاش وقت میں اٹھا بس سید کو لگا گیا وقت میں کو خیال ہے بینہ دیتا سر موجود ہے حسین دی لاش تے سر کو نہ اسے وہ تو ظالم بلند کیتا آدھے گلیندہ میں آکھڑو تھا جڑا جبریل دے پرتے سمدہا مٹی تے ستر تو سا ہے نہیں کیتی فرد تو چھوٹے ہے کر رہے ہیں تو تو جوان ہو جان عمل بو میرے بچے ہائے کر چھوڑو آدھے میں بچپن حسین دا ڈٹا میں جوانی حسین دی ڈٹی چولا جڑا اپٹ ہو جو میلا کمیز پٹ ہو جا کمیز وخمی سینہ سر سر نال ہائی کوئی نہ کمر بند دے ہوتے اے ہائی کھبا ہاتھ اتے جڑے ہاتھی چنگوٹھی اس او اتے آئی ادھے میں سنیان گیا ایو میں پہلے ہٹائے سجا ہاتھ وط ہٹائے کھبا پر اگر پتھر دا دل تا نہیں ادھے کمر بنتے میں ہاتھ رکھے نوے ہاتھ حسین دے میرے ہاتھ تے این تے کپے ہو گالی چھو آزے میں جو توڑتے کو آکھا ڈسا یہ ہون رنے ہو جی میں عطا آئی اخیر تک ہون رل کے رنے ہو نوکر دی دعا انہیں شلکیں دکھ درد غم مچ نروں میں میں جو توڑتے دے کل ٹور کے گیا آتے میں آکھائی دسا وہ ولے تا نا نا وچایا آیا کر آدھے میں پچھے ہٹا وقت ہوں دے دوئے ہاتھ ہیں وقت میں ہاتھ ہٹیں وقت کمر بانتے ہاتھ رکھے وقت ہاتھ ہیں او میں مر ونیا تکی یہ جملہ نوت کی نہ پڑے آدھے میں اٹھا میں ٹوٹا تلوار دا گولے نہیں جنو شرم آوے سر جکا کر باوے چھان عمل باوے آخری پرس آدھے تلوار دا ٹکڑا میں گولے ان ستا بھی آنا میں نالا بیٹھا آدھے میں سجا ہاتھ ہٹے وقت کمر ہٹے کمر بنتے ہاتھ رکھے دوئے ہاتھ بات ہے آدھے میں سجا ہاتھ چاہیا ہے میں ریتے ہاتھ رکھے تو تلوار ماری کامیاب نہ ہویا جو ریت دی وجہ نال ہاتھ زمین چلک آدھے قیامت دی گھڑی آئی لاش حل دی آئی زمین حل دی آئی بدل گج دے نہیں رونے تو ذرا رل کے رو رل کے رو آخری مکانے یہ ہونی حاج ناوی تظہرہ دنائی ہائے کر چھوڑے آکے دربندی فرمینے اے ظالم آدھے میں پتھر دا وٹا چاہیا ہے تلے پتھر رکھا ہے اتے اللہ راسی دا ہاتھ رکھا اتو میں تلوار ماری ہے ہاتھ کٹی گی ہے لاشا حلی ہے مرحبا مرحبا مرحبا
مرحبا ہر بندہ میرسن شاہ جی نے روندا مقدنا علی اکھ روندی ادی سجات جدا ہویا ہے ود کھبا تتے آیا میں کھبا ت جدا کیتا ہے میں کمر بند تے ہتھ رکھا ہے عرش تو نور دی ہماری لتھی ہے ہائے کر چھڑا ہے پہلے پہلے محمد لتھا ہے جینتا آج لہایا ہے رسول دی آواز پیان دی وا حسین دوجے نمبر تے علی آیا وات حسن آیا تھوڑا بعد چکر ہے نہیں جگہ نہ مال بہت تھوڑے نال بابا ہائے کر چھڑا جمال آدھے ہک بی بی جڑی ستارہ قدم دور رک گئی ہیں علی دی آواز پیان دی زہرہ جل دیا پتروں کٹھا پی آئی آئے تا کر چھوڑو رو رو کے پیا دیے یا علی اجتا میں نہیں آونا ترائے جمع دیو سانی آئی میری دھیاں گوائے حسن امیر گوائے تسا گواؤ تسا ترائے دفاع کا جلدیا ماد آخری موڈیک اولے اولے روندہ آتے آدھا اما سڑے سی دمائے آگا توڑے جو میری پسلیاں ترٹیاں ہویاں سجے آتھنال میں تسبیح نامی پڑھ سکدی پچان میں دیاں تو بعد میں دا ہاتھ اٹھا میں آکھا کڑا نہ روئے میں نوحان اللہ ایگو آکھ مادھی ای میں ادھار دے لفظ ادھار ہے بغیر سر دلا شٹیے کپے ہو گلی چو آواز پیان دیے تائیں کفان ویچو میں کسڈیا اما او بے کفان سڈیا حوصلے نال سبحان اللہ بسم اللہ حوصلے نال میں نے آدم بسم اللہ میں نے جوانی نصیب ہوئی تائیں کفان وچوں میں کسڈیا اما بے کفا نسڈے دائی آوانا جائے گل کو چم دیا نہیں رل کے رہو نا غریب بن کے رہو بسم اللہ روحانیت دیکھو پتہ نہیں کہیں دے پاسے نال تکی شاہ جی رت بیٹھا رہن دے پتہ نہیں کہیں دے پاسے نال سجاد خون بیٹھا رہن دے اگر کوئی عراق یعنی کربلا دا زوار بیٹھے تو ہاتھ اچھا کرے زوار پیر بھائی ندا کا شاہ جی تکی جی میں گواہی دیوائے دوسرا گواہی دیوائے جیڑے گائیو نقشہ ذہنی چھ رکھائے اتھا لتھائے اتھا کٹھائے اتھا دفانے پڑا کوئی پتھر دا دل تا نہیں خان جی جنا کٹھا اتھا ہے دفن جو اتھا ہے کی میں گیا ہے جنہیں ماں کھڑی آئی غریب اڑائیں ٹور پی آئے ماں دے سامنے کھڑ کے آدھے اماں میں نو بہو مارانے اماں میں دا غازی مارانے سبحان اللہ میرا بھائی آدھے نہرِ الکمہ تو مقتل تک ارکان دے بھارا یقین کرائے ماتمی آو جنہیں ماں کھڑی ہے سامنے وان کھڑا ہے کپے ہو گالی چواد پیان دی اممہ میں نو بہو مارے آنے اممہ میں دا اکبر مارانے اممہ میں دا کاسے مارانے اممہ کے دسا میں نو شمیر تماشا مارا ہے اممہ میں دی دیدے دی بیٹھی آئی میں نو مرے دے رہا حوصلے ہاتھ رب گنو ہاتھ پکڑ لاؤ ہوں اگلی روایت جی میں ہے میں پڑھا چاہ بانی مجلس رضوان اجازت ہے پڑھ چھوڑا میرا سونا
یقین کرائے ہر بندہ اکسی حاجی صاحب ٹھیک پیا دن جدہ خان جی ماں پتر کو مل سی یا امیر سن شاہ جی منہ چم سی یا پتر دے ہاتھ چم سی لایا قرآن نوت کی دے سر تے رکھ منہ تا چمیا جو گردن ہوئے آ زہرا دی ہاتھ ودھا میں ہتھاں تے بوسے دے دیا دوے ہاتھ کانڈالے پاسے ہے زہرا دی حکم پہ دے دیا ہاتھ ودھا جڑے ویلے کٹے ہوئے ہاتھ کا کیتے زہرا دی بابا میں ہا میں دے مو مرے دیرا بہ کرو وہ حسین دا واسطہ وے میں تہاڈے مزاجاں تو واقف ہاں بھائی نزاکہ شاہ جی چاچے ہونے دے دور وچ میں والے صاحب دے کٹھے مقصود پور پڑھن لگا میں تہاڈے بلوچو مزاج جاننا اچھا جی ہزار دفعہ خان جی میں نے ادمنا پرتے سلامت حوصلے نال بی بی آدیے بابا میرے موئے نو مرے دے رہا او بابا میرے بچڑے دے ہاتھ کٹے نے مرحبا مرحبا کربلا دا مندر بن گئے حقیقت تو بھئی جاؤں دی بابا جی میں چھوڑ دے وہاں انہ دا گریہ دیکھ کے رضوان دل پیا دے جی میں تو سب بلوچ روان دے آدھی ہو میں بہتر جاننا مقصود پوری ہو تو سا کس ذاکری دے عاشق ہو اے ماں آئیے وقت بہران کو بھین آئیے یقین کرائے لاش دے نالا بیٹھیے او تیری جوانی دی قسمیں ایمیں نوے زینب زخمی ہاتھ لاش تو ودھا کے بیٹھیا دیے اٹھی وے ویرانا او مل لگنا کائی شام سنی دیئے اللہ دینا تے حوصلے نال بہ کے سنو مسائے پڑھن دے ہو جی میں بلوچ عاشق روان دے ہزار دفعہ کا اٹھی وے بھی رونا مل لگنا کیشا پانی ہے تو پانی کی نہ پانی ہے کسے کول تو پانی دیو بہ کرو اصغر دا واسطہ وے بہ ونجو اکبر دی جوانی دا واسطہ وے بہ ونجو سکی بھین مقتل وچ بیٹھی آ دیے اٹھی وے وی رونا مل لگنا کائی شاہ سنی دیئے متا وطن ملائیو بھیڑی ملنا یعنی حوصلے نال میرا ہاتھ نہ پکڑنا نا ہاتھ پکڑنا مضبوطی نال اے او وینے میرا بمبر تے ہاتھ تکی جی میں جی تھم جلسی ختم ہو وینی ہے گردن اس طریقے نال کروٹ بدلیے کبے گالی جو آواز پیا دیے جڑے دور دین آ گئے ہائے تکار چھوڑ ستارہ قدمہ تے بیٹھی رہی سبحان اللہ ہنے عرض کرے نا یقین کرائے ماتمی اتارے نالا میرا بچہ ہائے کر چھوڑا ہے ان کروٹ بدلیے کبے گالی جو آواز پیا دیے جڑے پرے دے ہیں او آگین آئے تا کر چھوڑ ستارہ قدمہ تے بیٹھی رہیے تے آ جائیے رو رو کے پیادی اللہ شتدی تے ویرون
قسم خدا دی وی رونا تیا قاعدہ کلہ کیوں اٹھیو ظالم ویا میں کو شام دی طرف نہ ٹو ظالم کرے خواب خدا دا بوہے مدے تے اے میاد بھرا حسین دا واسطہ ایک بند پڑ بین رو رو کے بیٹھی آدھی اجا خون تہر وہ تیری گردن دا میں دا ویر بند نائی تھی ایک دز دا گن غصتا خانا آش میرا خیا اندیر کیوں لائیے بی بی آدھیے اجا خون تہارا تیڈی گردن دا میرا ویرون بند نا تھے آئے ایک دستا گھن بدماشان دا آش میر خیام چگیا او باؤں دے تڑی دیدا خیمہ بدماش لٹے داریا جدا لہان لگے دور دی تڑی دے میں کو کتا میں لکھ ویری آکھا میں ہزار ویری آکھا ازادہ رو جدا یارن بھیڑا یہ ہاتھ پبندائل ازادہ رو کفن کوئلا ادھی حسائل جدا وسدائے کپڑے جنات چوان دے آئل او میرا نواب ویر او میرا سردار ویر حسائنا دا زینب ایک گل دا جواب دے سردار دیا بھائے مرحبا